زوال دولة إسرائيل. بقاء هذا الكيان في وسط يغلي كراهية له أمر غير ممكن. خيبر يا يهود، جيش محمد سوف يعود. أما الكيان نفسه ككيان موجود في المنطقة فلا مستقبل له. النبي صلى الله عليه وسلم بشرنا بقتلنا لليهود، قتلنا لليهود. خيبر يا يهود، خيبر يا يهود، جيش محمد سيعود، جيش محمد سيعود. طيب ما معنى وجود دولة محصنة بالجدر من كل زاوية في محيط من العرب والمسلمين الذين لن يقبلوا بوجود مثل هذا الكيان؟ وجود بني إسرائيل مزامن ملازم للإفسادات بشكل متكرر. بنو إسرائيل مفسدون منذ كانوا. خيبر يا يهود، جيش محمد سيعود، خيبر يا يهود، جيش محمد سيعود. هذا كيان يقوم على إيهام الآخرين بأن قوته لا تدانى. لذلك هذه الأسطورة انتهت اليوم لما عرفنا أنه لا والله طلع هذا الجيش كبيت العنكبوت. שמאמין לא מפחד, את האמונה לאבד, ולנו יש את מלך העולם, והוא שומע אותנו מכולם. מי שמאמין לא מפחד, את האמונה לאבד, ולנו יש את מלך העולם, והוא שומע אותנו מכולם. מי שמאמין לא מפחד, את האמונה לאבד, ולנו יש את מלך העולם, והוא שומע אותנו מכולם. אנחנו לא מפחדים, עם ישראל פה חזקים, לא מפחדים מאף אחד, רק מהשם, השם אחד. מאמין לא מפחד, את האמונה לאבד, ולנו יש את מלך העולם, והוא שומע אותנו מכולם. מי שמאמין לא מפחד, את האמונה לאבד, ולנו יש את מלך העולם, והוא שומע אותנו מכולם. עשיתם מלחמה, ומה עשיתם מהומה,
על יד ימינך. יומם השמש לא יככה וירח בלילה, השם ישמורך מכל רע, ישמור את נפשך, השם ישמור אותך ובואך מעתה ועד עולם. إسرائيل لن تصبح جزءا من المنطقة.